ویلا منڈا کیڑھا؟ ویلا منڈا، جے آپاں تاں سمجھدے رہندوں نا، ویلا بیکار، نکما، جیں کوئی کم کار کونی، دنیا جہان دا ویلا، او ویلا کونی بابا۔ اے ویلا ہے ہوندے چینل دے ناں تے، او مشہور معروف ہے ویلا منڈا دے ناں تے۔ تے میں ویلا منڈا محمد شہزاد ہوندے بارے ڳالھ کریندا پیاں۔ تے اکثر لوگ سوچیندے پئے ہوسن کہ یار ویلا منڈا کیڑھا؟ ویلا تاں اکثر بیکار بندے کوں آہدن، او بیکار کونی، کم کار والا ہے، مشہور معروف بندہ ہے۔ تے ہوندے گھر چوری تھی ڳئی ہے یار، میکوں کافی بندے آہدن چوری تھی ڳئی ہے، تھی ڳئی ہے، سارا ڈرامہ ہے یار، اے کوئی ایݙا مسئلہ مسائل کونی۔ کون چوری کر ڳئے یار؟ گھر ستا پئے بندہ، ہوندے آئے اتوں کمرے وچوں موبائل چا ڳئن، ہک ہی نہیں چاتا، چار چار موبائل چاتے نے، نہ او پولیس ݙے ڳئن، نہ کتھائیں ڳئن، اے کیا مسئلہ ہے؟ تے ایں چیز ہے، ایندے ثبوت باقاعدہ میں تہاکوں ݙیساں ویڈیو دے اندر۔ تے تساں تمام بھائیاں کنے ریکویسٹ ہے کہ چینل کوں سبسکرائب کرو تے بیل آئیکن کوں دبا ݙیو تے پوری ویڈیو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں ہاں زاہد حسن تے تساں ݙیکھدے پیو میݙا یوٹیوب چینل زاہد چانڈیو ولاگ۔ دوستو، اڄ دا ولاگ بہت زبردست تھیوݨ والا ہے، کیونکہ اڄ دے ولاگ دے وچ میں تہاکوں ہک مشہور یوٹیوبر ویلا منڈا دے گھر چوری تھی ہے تے ہوندے بارے کوئی معلومات ݙیوݨی ہے تے باقاعدہ ثبوت وی ہن، ثبوت دے نال ݙیوݨی ہے۔ تے ہیں واسطے ریکویسٹ ہے کہ پوری ویڈیو ݙیکھو تے ایندے وچ ایجھاں چیزاں ہن جیڑھا تساں مس نہ کرو۔ تے یار میں جیڑھی ڳالھ کیتی ہے، میں بالکل جھوٹی ہے، کیونکہ اکثر لوگ یوٹیوب تے ولاگ بݨیندے پئن کہ یار اوندے گھر کونی چوری تھی، کوئی چیز کونی، کوئی مسئلہ مسائل کونی تھیا، سب جھوٹ ہے، فراڈ ہے۔ بالکل اوندے گھر چوری تھی ہے یار، اوندا کم از کم 4-5 لکھ دا نقصان تھی ڳئے۔ تے اکثر لوگ نا کہ ہک بندہ کامیاب تھئے تے اوندی کامیابی کوں ݙیکھ کراہیں تے جیڑھے نویں یوٹیوبر ہن اڄ کل دے، میں وی شامل ہاں، لیکن میں تاں ایویں کونی کریندا رہندا کہیں دے بارے چ۔ لیکن او اے سمجھدن کہ یار ہنی کوئی ڈاکہ مارے، کوئی ایجھا کم کر گھدے یا اتنے مشہور کیوں تھی ڳئن، اساں تاں کونا سے، تے ہیں واسطے نا غلط بیانیاں کریندے رہندن۔ تے لیکن واقعی اوندی چوری تھی ڳئی، اوندا کم از کم 4-5 لکھ دا نقصان تھی ڳئے۔ تے ہیں وجہ کنے نا اوندی کافی ݙیہاڑے کوئی ویڈیو وی نہیں آئی تے اوندا واقعی نقصان۔ بھائی جتنے وی یوٹیوبر ہن انہاں کنے ریکویسٹ ہے کہ یار کہیں دے بارے نا یا غلط ویڈیو بݨاوݨ توں پہلے سوچ گھدا کرو کہ کردار کشی ہے۔ میں نے ثبوت وی ہے پیا کہ یار کیویں تھی ہے یا نہیں تھی، لیکن میں شیئر نہ کریساں کیونکہ اے کردار کشی ہے، تہمت تھی سڳدی ہے، بہتان ہی تھی سڳدے، کیونکہ ثبوت سچ وی تھی سڳدن، جھوٹ وی تھی سڳدن۔ تے ایں واسطے او میں پیش نہیں کریندا پیا۔ تے تہاݙے ریکویسٹ ہے کہ یار کہیں دے بارے نہ غلط آکھݨ، سوچݨ تے کرݨ تے پہلے نا تھوڑا سوچا کرو یار۔